اڄ اسين سڀ ڪنڊري شهر ۾ موجود آهيون هتي جيڪا امن امان جي خراب ٿيندڙ صورتحال آهي اسين هتان جي شهرين سان گڏ بيٺا آهيون ۽ هتان جي واپاري طبقي سان اسين اظهار يڪجهتي ڪريون ٿا سڄي سنڌ ۾ گذريل 16 سالن کان جيڪو حڪومت ٿاڦيل آهي پيپلز پارٽي جي ان سنڌ کي هر شعبي ۾ تباهه ڪيو آهي ان ۾ امن امان به هڪ شعبو آهي اهي ڪراچي اسان جو گادي جو هنڌ هجي جتي روزانو هزارن جي تعداد ۾ ڦرون ٿين ٿيون اهو اسان جو اتر سنڌ هجي جتي روزانو اغوا ٻارن جا اغوا ڦر ۽ ڌاڙا لڳن ٿا ۽ اها صورتحال آهي ڏينهن ڏٺي جو اغوا ٿين ٿا ڦرون ٿين ٿيون ڌاڙا ٿين ٿا ڪير به روڪڻ وارو ڪونهي هن پوليس تي جيڪو سنڌ پوليس آهي هن جي هڪ سئو 80 ارب روپيا بجيٽ آهي اهو بجيٽ ڪيڏانهن ٿي وڃي ان جو ڪو به ڪا به خبر ڪانهي عمرڪوٽ ضلعو اسان جو اهو ضلعو آهي جيڪو انٽرفيٿ هارمني هندن ۽ مسلمانن جي محبت ۽ امن و امان جي حوالي سان انتهائي مشهور رهيو آهي پر هاڻي عمرڪوٽ ضلعي جي اها صورتحال آهي ته ڪنڊري صرف شهر ۾ چار ڏينهن ۾ چار واقعا ٿيا آهن سيٺ پرديپ جي دڪان تي ۽ هاڻي هي جيڪي ڦورو اچن ٿا ڌاڙيل اچن ٿا اهو پنهنجو منهن لڪائڻ ضروري ڪونه ٿا سمجهن هنن جو منهن کليل هجن ٿا هو اچي ڦر ڪن ٿا انهي تي جڏهن شهرين احتجاج ڪيو ته ٻه ڏينهن جو ٽائيم ورتو ويو ته ٻه ڏينهن ۾ جوابدار گرفتار ڪيا ويندا پر محسوس اهو ٿئي ٿو ته جوابدارن کي وڌيڪ ڪارروايون ڪرڻ لاء ٻه ڏينهن ڏنا ويا ته هو وڌيڪ ڪارروايون ڪن ۽ ڪلهه راجيش جي دڪان تي هنن اهو کليل منهن سان اچي بغير ڪنهن نقاب جي اچي واردات ڪئي ۽ اتي جيڪو آهي ڦر لٽ ڪئي ۽ انهن جي احتجاج تي ۽ مزاحمت تي هنن سڌيون گوليون هلايون جنهن مالڪ انهي کي زندگي بچائي آهي ۽ هن جو بچاء ٿي ويو آهي. تان جي پاڙي ۾ ڊاڪٽر بشريٰ جيڪو آهي ٻسٽا ۾ هن جي گهر ۾ داخل ٿي ڊاڪٽر صاحبه کي گوليون هنيون ويون ۽ اهو شديد زخمي آهي. اهڙي طريقي سان ڪيتريون ئي وارداتون ٿين ٿيون پيون جيڪو پوليس انهن کي ڪنٽرول ڪرڻ ۾ ناڪام وئي آهي. سنڌ جي پوليس بشمول عمرڪوٽ پوليس اهو بجاء جو پنهنجو فرض ادا ڪري اهو سياسي ڪمداري ڪرڻ ۾ پوري آهي. تان ڏسو هي جڏهن سياستدان اچن ٿا هنن جي پويان چار چار موبائلون آهن ۽ هنن موبائلن ۽ هنن پوليس جو جيڪو خرچو آهي اهو تان جي ٽيڪسن مان ڏنو وڃي ٿو اهو ماڻهن ماڻهو جيڪي عام ماڻهو آهن عوام آهن اهو هن انهن کي پروٽوڪول يا هنن کي پروٽيڪشن ڏيڻ جي بجاء اهو انهن وڏيرن کي پروٽيڪشن ڏئي ٿي پوليس بجاء ان جي ته ڏوهن تي قابو آڻي اهو هاڻي منشيات وڪرو ڪري ٿي هو اڏا هلائي ٿي منشيات جا ۽ سڄي ضلعي عمرڪوٽ مان منشيات باقي سڄي سنڌ ۾ پهچائي وڃي ٿي پئي ايتري قدر عمرڪوٽ ۾ منشيات جيڪو آهي سرائيت ڪري وئي آهي.